ба ҳар яки мо маълум аст ки зулайхо ва валиҷон дуэти нави худро бо номи ҳоли дил манзури тамошобинон карданд. дар баробари намоҳанг ҳамчунин дар шабакаҳои иҷтимоӣ наворе аз лаҳзаҳои сабт ва эҳсосоти онҳо гуфта шудааст. мо низ бар асоси ин навор фаҳмидем ки дар сюжеи асосии намоҳанг зулайхову валиҷон азизов ошиқи ҳам ҳастанд, вале хонаводаи валиҷон ӯро ба дигар кас ойладор мекунанд. дар ниҳоят онҳо ҳатто дар 7 неву дар 70солагӣ ба дидори ҳам мерасанд. вале зулайхо бар он назар аст ки аз ин дидор дигар чизе аз он лаззат намондааст. беҳтар аст ҷунунӣ дар ҷавонӣ бошад. хубтараш ҳамун лаҳзаҳои ҷавонира, ҳамун лаҳзаҳое ки одам зиндагӣ мехоҳад бикунад, ҳамун лаҳзаҳоро якҷояк то ҳамун пирира баранд. نه اینکه در او پیری یک جا شوند که یکدیگرش خوب دیدن نمیتونن، شنویدن نمیتونن. آرایش سرایندگان نیز یک قسمت دیگر جالب این نماهنگ به حساب می رود و خود آنها از احساس پیریشان چنین گفتند. همه میبینن میگن تو رحمتی پدرت رو مانند شدی. بعد افتخارم کردم که با پدرم مانند شدم. من باوری داشتم که من بسیار یک چی میگن همون گفتی ببینیم که کمپیر شروع میشم. در این نواره که از رفت ثبت این نماهنگ آماده شده است، زلیخا میگوید که این سرگذشت تا کجا با زندگی او یک رنگ است. نه تنها در زندگی من، در زندگی زیادی از زنها فکر میکنم که ماننده همین ایده. چون که وقتی من در صفحه اینستاگرامم میشینم، برای من افتخار است که بسیار زنها می نویسند که سخنهای شما، کلیپهای شما مرا روح بلند میکنه که از جان برخیزم از پشت کار زندگیم شم. با همین دوستان عزیز ما رسیدیم به فرجام نشر 27 برنامه کامنت شو. تا این لحظه من نعمت سلیم‌زاده با شما بودم و باور دارم که نشرهای گذشته ما را در یوتیوب تماشا کرده با زیر ریلز و دیگر نوارهای ما در اینستاگرام و فیسبوک شرح خود را می نویسید. تا برنامه‌های بعدی خیر.